چخاله هر یا کو روپے لوگا خرچ نہ کھئی ما گزاری زندگی یا کمڑے دان نگتئی زندگی باقی ایرش کا وہ نہ یا کوئی جوڑے گتئی نہ جوتیے گتئی نہ کوئی کوئی چیز ہے چھن گتئی خدا ما اس یا ریکارڈ نے 60 سالا بھی ہے بغیر جڑ جوتیے مارا ہوں اے تو تھوکڑ چاہیں گو آگو ہاں مدے جرا گے مہنگائی گے ماں تو پورے بندوں ماں تو خود کفیل تھا تو بھائی ماں تو خود کفیل چھوکھنا تو داغو خود کفیل ماں تو بیگن جنو داکاں ہنگ جی دستہ ملے گا بس ٹھیک ہے لوگا دوسری پر ہوگا لکارا لوگا گریوے نا جارا گریوے نا الوڑنا مارو گا بیکھنا چھتا بھی نا مارو ہنگ دائی نٹ جگہ